Welcome to Time News Studios. You are watching 12 AM Bulletin. اڳوڻي وزيراعظم شاهد خاقان عباسي نواز شريف کي شهباز شريف جو خصوصي پيغام پهچائي ڇڏيو. شاهد خاقان عباسي لنڊن ۾ نواز ليگ جي قائد نواز شريف سان ملاقات ڪري پيغام ڏنو. ذريعن موجب شاهد خاقان عباسي نواز شريف سان هڪ وڌيڪ ملاقات به ڪندو، پي ڊي ايم جي حڪمت عملي ۽ سينيٽ چونڊن جي حوالي سان ڳالهيون ڪيون وينديون. وزيراعظم ڪوئيٽا ضرور ويندو، وفاقي وزير شبلي فراز طرفان خاطري، وفاقي وزير چيو ته مڇ واقعي تي سياسي بيان نه ڏيڻ گهرجن، سانحي جي ذميوارن کي ڪيفر ڪردار تائين پهچائڻ گهرجي. ڪجهه ماڻهو سياست ڪري ڇڪتاڻ واري صورتحال پيدا ڪندا آهن، وزيراعظم عمران خان جي صدارت ۾ اجلاس دوران مڇ واقعي جي جاچ ۾ اڳڀرائي سميت ملڪ جي مجموعي سيڪيورٽي صورتحال تي بريفنگ، وزيراعظم جي ڪوئيٽا دوري بابت فيصلو نه ٿي سگهيو. اور اگر آج تک نا صرف دهشت گرد حمله کر سکتے هين مگر انتها پسند انتها پسندي ڪي بات بهي کر سکتے هين تو پهر همارا نيشنل ايڪشن پلان بهي ناڪام هي هماري ملڪ مين جو دهشت گرد هي ان ڪا ڪمر ابهي تڪ نهين ٽوٽا هي ليڪن همارا رياست ڪا ناڪامي هي ڪه اگر بيرون ملڪ ڪا سازش ڪامياب هو ڪي هماري معصوم شهريو ڪو قتل ڪروا رهي هين. مين نهين ڪهه رها هون ڪه شهيد محترمه بينظير ڀٽو ڪو انصاف دلوائي، مين ڪهه رها هون ڪه ميرا شهيد مزدور جو اپنا مزدوري ڪرتي هوئي اس ڪا گلا ڪاٽا جاتا هي اس ڪو ضرور انصاف دلوا دو. خدارا آؤ رياست ڪا ڪام هي اپني لوگون ڪو تحفظ دينا. رياست ماں ڪي طرح هوتي هي. مجهي احساس هي اس چيز ڪا ڪي اس ماں ني آپ ڪا حق ادا نهين ڪيا. همت ڪرين اور چل ڪر آئين اور ان ڪي داد رسي ڪرين. مين عمران خان صاحب ڪو يه ڪهنا چاهتي هون ڪي يه لاشين رک ڪي آپ ڪي منتظر هين. ان ڪي جو تڪاليف هين، ان ڪي جو لاشين هين، اس سي ڪيا آپ ڪي ايگو بڙهي هي؟ پاڪستان اهڙي ڌرتي آهي جتي شهيدن کي به احتجاج ڪرڻو پوندو آهي، هتي هر شيء مهانگي ۽ عوام جو رت سستو آهي، P chairman Bilawal Bhutto Zardari جون ڪوئيٽا ۾ ڌرڻي دوران ڳالهيون، بلاول چيو ته دهشتگرد حملن مان ثابت ٿيو ته نيشنل ايڪشن پلان ناڪام آهي ۽ اڃا تائين دهشتگردن جي چيلهه به ناهي ٽٽي، اها رياست جي ناڪامي آهي ته ٻاهرين ملڪن مان پاڪستان ۾ دهشتگردن کي مدد ملي رهي آهي. مريم نواز چيو ته پنج ڏينهن گذرڻ باوجود وزيراعظم عمران خان هزاره برادري کي آٿت ڏيڻ ناهي پهتو، متاثر ڪٽنب لاش رکي اوهان جو انتظار ڪري رهيا آهن، رياست ماء جيان هوندي آهي پر افسوس آهي ته عمران خان اهو حق ادا ناهي ڪيو، اسان مڇ ثانيي تي سياست نٿا ڪيون. مريم نواز وزيراعظم سان مخاطب ٿيندي چيو ته جيڪڏهن اوهان ذميواريون نڀائڻ ۾ ناڪام ٿي ويا آهيو ته پوء به همت ڪيو، ڪوئيٽا اچو ۽ متاثرن کي آٿت ڏيو. بلاول ڀٽو زرداري ۽ مريم نواز ڌرڻي دوران پورهيتن جي قتل تي وارثن سان تعزيت به ڪئي. نا هوگا مرنا هوگا دھرنا هوگا دھرنا هوگا. ڪوئيٽا ۾ رت ڄمائيندڙ سيء ۾ پنجن ڏينهن کان ڌرڻو هڻي ويٺل هزاره برادري پاران وزيراعظم جي آمد کان اڳ مقتولن جا لاش دفنائڻ کان انڪار، ڌرڻي ۾ عورتون ۽ ٻار به شامل، مڇ سانحي خلاف احتجاج طور ڪوئيٽا ۾ سڄو ڏينهن ڪاروبار بند رکيو ويو، سنڌ سوڌو ملڪ جي مختلف شهرن ۾ مڇ سانحي خلاف ڌرڻا جاري، ڪراچي ۾ نمائش چورنگي سميت 19 مختلف جاين تي ڌرڻن سبب ٽريفڪ سخت متاثر. شاهراهه فيصل، ڪامران چورنگي، ناٿا خان ۽ ٻين علائقن ۾ ڌرڻا جاري، ڪراچي ايئرپورٽ ويندڙ رستا بند هجڻ سبب اڏامن جو شيڊول متاثر، اسلام آباد، لاهور، حيدرآباد، گهوٽڪي، نوابشاهه، ڪنڊيارو، ڪشمور، گاجي کهاوڙ، ڪوٽڙي، ڄام صاحب ۽ ٻين شهرن ۾ به ڌرڻا، مچ سانحي ۾ ملوث جوابدارن کي جلد انجام تي پهچائڻ جو مطالبو. وزيراعظم عمران خان سان ترڪي جي مشهور ڊرامي ارطغرل جي باني ٽيم جي ملاقات، ترڪي ۽ پاڪستان جي سهڪار سان خلافت واري تحريڪ جي مشهور ڪردار ترڪ لالا بابت ٽي وي سيريز تي تفصيلي ڳالهيون، وزيراعظم چيو ته پاڪستاني ڊراما 80 جي ڏهاڪي تائين پوري دنيا ۾ مشهور هئا، پاڪستاني فلم ۽ ڊراما انڊسٽري کي مقامي ثقافت کي هٿي وٺرائڻ لاء ڪم ڪرڻ جي ضرورت آهي. پاڪستان ۾ معياري ۽ مقامي مواد نشر ٿئي ته نوجوان نسل کي گليمرائزڊ مواد جو متبادل ملي ويندو، جيئن ارطغرل ۾ ڏسڻ ۾ آيو. معدنيات کاتي جي صوبائي وزير شبير بجاراڻي طرفان ڪارونجهر جبل تي کوٽائي لاء 6 ڪمپنيز کي ليز تي ڏيڻ جو اعتراف. سنڌ اسيمبلي جي اجلاس ۾ سوالن جا جواب ڏيندي شبير بجاراڻي چيو آهي ته علائقي واسين جي احتجاجن بعد ڪارونجهر تي کوٽائي مٿان پابندي لڳائي وئي، ڪارونجهر تي 36 ملين ٽن گرينائيٽ موجود آهي، مامري جي جاچ لاء جڙيل ڪميٽي رپورٽ تيار ڪري ورتي، وڏي وزير آڏو رپورٽ پيش ڪئي ويندي. سنڌ اسيمبلي جي اجلاس دوران سوالن جا جواب نه ملڻ تي نصرت سحر عباسي جو گوڙ، صوبائي وزير شبير بجاراڻي ۽ نصرت سحر عباسي هڪٻئي سان تيز ٿي ويا. نصرت سحر عباسي پڇيو ته معدني وسيلن جي کوٽائي بابت اسڪيم تي ڪيترو ڪم ٿيو آهي؟ اسپيڪر چيو ته توهان گهر جي ايڊريس ڏيو، ٽي سي ايس ذريعي رپورٽ اماڻي ويندي. سنڌ هاء ڪورٽ ڪارونجهر جبل کي عالمي ورثو قرار ڏيڻ لاء ڪميٽي جوڙڻ جو حڪم ڏئي ڇڏيو، ڪارونجهر جبل تي تحقيق جو به حڪم، چيف سيڪريٽري سنڌ کي ڪميٽي ۾ يونيسڪو ۽ سياحت کاتي سوڌو ٻين شعبن جي ماهرن کي شامل ڪرڻ جو حڪم، عدالت ڪميٽي جي رپورٽ چئن هفتن ۾ طلب ڪري ورتي، سنڌ هاء ڪورٽ ۾ ڪارونجهر جبل جي غير قانوني ڪٽائي خلاف درخواست داخل ڪئي وئي هئي. پاڪستان پيپلز پارٽي جون انٽرا پارٽي چونڊون، بلاول ڀٽو زرداري بنا مقابلي چيئرمين چونڊجي ويو، Nayyar Bukhari secretary general, Faisal Karim Kundi information secretary ۽ Rukhsana Bangash secretary finance چونڊجي ويا، سمورن عهديدارن بنا مقابلي ڪاميابي ماڻي. سنڌ اسيمبلي پارلياماني سيڪريٽريز جي پگهارن ۽ مراعتن ۾ واڌ جو بل منظور ڪري ورتو، 25,000 رپيا پگهار کڻندڙ پارلياماني سيڪريٽريز کي بل منظور ٿيڻ بعد 1,60,000 رپيا پگهار ملندي. پيپلز پارٽي طرفان پي ٽي آء اڳواڻن جي مبينا ڪرپشن خلاف عدالت وڃڻ جو فيصلو، سردار لطيف کوسا جي سربراهي ۾ قانوني ماهرن تي ٻڌل ڪميٽي قائم، پي پي اڳواڻ نيئر بخاري چيو آهي ته حڪومت خلاف ريفرنس داخل ڪرڻ لاء عدالت ۾ درخواست داخل ڪئي ويندي، ڪميٽي وفاقي وزيرن جي مبينا ڪرپشن جي نشاندهي ڪندي. S S P Sukkur Irfan Samoon police جي مبينا تشدد ۾ وڪيل ميان اعجاز جي قتل ٿيڻ واري واقعي جي ٻيهر جاچ جو مطالبو ڪري ڇڏيو. ايس ايس پي گهرو سيڪريٽري وٽ درخواست جمع ڪرائي ڇڏي. گهرو سيڪريٽري ايس ايس پي سکر جي درخواست تي آء جي سنڌ مشتاق مهر کان راء طلب ڪري ورتي. سکر پوليس جي تحويل ۾ مبينا تشدد دوران وڪيل اعجاز آرائين قتل ٿي ويو هو. ٻن ڊي I Gs طرفان ڪيل جاچ رپورٽ ۾ ايس ايس پي سکر ۽ ٻين پوليس آفيسرز کي قتل جو ذميوار قرار ڏنو ويو هو. ڪراچي جي مقامي عدالت لياري گينگ وار جي مک ڪردار عزير بلوچ کي ٽن مختلف ڪيسز ۾ بري قرار ڏئي ڇڏيو. پوليس عزير بلوچ خلاف هنگامن ۽ پوليس مقابلن جي ڪيسز ۾ ثبوت پيش ڪرڻ ۾ ناڪام. عدالت پنهنجي فيصلي ۾ چيو آهي ته ثبوت نه هجڻ جي بنياد تي عزير بلوچ کي ٽن ڪيسز ۾ آجو قرار ڏنو ويو آهي. جوابدار ٻين ڪيسز ۾ نامزد نه هجي ته کيس آزاد ڪيو وڃي. عزير بلوچ خلاف سال 2012 ۾ پوليس مقابلي ۽ قتل جي ارادي سميت ٽي ڪيس داخل ڪيا ويا هئا. آمريڪي ڪانگريس تي ٽرمپ جي حامين جي حملي کان ڪجهه ڪلاڪن بعد صدر جو بائيڊن جي ڪاميابي جي منظوري، ڊيموڪريٽ سان واسطو رکندڙ جو بائيڊن آمريڪا جو ڇائيتاليهون صدر بڻجي ويو. 20 جنوري تي حلف کڻندو. ڪانگريس تي ٽرمپ جي حامين جي چڙهائي دوران چڪرين ۾ چار شهري مارجي ويا، ڪيترائي پوليس اهلڪار زخمي. ڪيپيٽل هل جي عمارت تي حملي ۽ ڀڃ ڊاهه بعد 52 ڄڻا گرفتار، واشنگٽن ۾ 21 جنوري تائين ايمرجنسي لاڳو. ڪراچي ۾ زين آفندي جي قتل وارو مامرو نئون رخ اختيار ڪري ويو، ايس ايس پي اوڀر ساجد سدوزئي جي سربراهي ۾ ڇهه رڪني جاچ ڪميٽي قائم، پوليس جي شروعاتي جاچ رپورٽ ۾ ڦر واقعي ۾ زين آفندي جي مارجڻ جي دعويٰ رد. پوليس جو چوڻ آهي ته مقتول زين آفندي جي گهر ۾ ڦر جو واقعو پيش نه آيو هو. هٿياربند زين آفندي جي گهر ۾ داخل ٿيا ۽ ملازمن کان سندس ڪمري جو پڇيو، جنهن بعد جوابدار زين آفندي جي ڪمري ۾ ويا ۽ انڌاڌنڌ فائرنگ ڪري ڏني. پوليس موجب ٿي سگهي ٿو ته جوابدارن واقعي کي ڦر جو رنگ ڏيڻ لاء اهو طريقو اختيار ڪيو هجي. جمشيد ڪوارٽر ٿاڻي تي واقعي جو ڪيس داخل. زرعي يونيورسٽي ٽنڊوڄام جي شاگردن جا 11 جنوري کان آن لائين ڪلاسز هلائڻ جو فيصلو، انتظاميا موجب آن لائين ڪلاسز 11 جنوري کان 31 جنوري تائين ورتا ويندا ته جيئن شاگردن جي تعليم متاثر نه ٿئي، انڊر گريجوئيٽ ۽ پوسٽ گريجوئيشن جا ڪلاس آن لائين هلايا ويندا. پنوعاقل ڀرسان 4 ڏينهن اڳ پراسرار نموني گم ٿي ويل 6 سالن جي نينگري جو گهر ڀرسان کوهه مان لاش هٿ، نينگري جنت چاچڙ جي وارثن اغوا بعد قتل جو خدشو ظاهر ڪندي چيو آهي ته کين ڪجهه ماڻهن تي شڪ آهي ته هنن نينگري کي کنڀڻ بعد ٻوڙي ماريو هوندو، پوليس جو چوڻ آهي ته نينگري جي پوسٽ مارٽم رپورٽ اچڻ بعد ڪارروائي اڳتي وڌائي ويندي. مورو ڀرسان ڳوٺ بهادر لغاري ۾ نينگري کي مبينا طور وڪري بعد نوجوان سان پرڻائڻ جو انڪشاف، پنجين ڪلاس جي شاگردياڻي هير لغاري جو پيء مير لغاري ۽ 25 سالن جو گهوٽ امين لغاري گرفتار، پوليس جي ڇاپي دوران نڪاح پڙهائيندڙ عبدالحڪيم چنو فرار ٿي ويو، قمرالدين ٿاڻي تي سرڪاري مدعيت ۾ ڪيس داخل، نينگري جو چوڻ آهي ته والدين جي رضا خوشي سان شادي ڪئي آهي، باقي پئسن عيوض رشتو طئي ٿيڻ بابت ڄاڻ ناهي. ڳڙهي ياسين ويجهو هٿياربندن جي فائرنگ ۾ هڪ عورت مسمات ڀائل مرفاڻي قتل، سندس مڙس زخمي، پريالو شهر ۾ زال کي مبينا طور ڪارنهن الزام ۾ قتل ڪرڻ جي الزام هيٺ جوابدار گرفتار، پوليس موجب جوابدار نادر شيخ پنهنجي زال شمشاد کي ڪهاڙيون هڻي قتل ڪيو، ناري جو لاش پوسٽ مارٽم بعد وارثن حوالي. ۽ ڪنڌڪوٽ ويجهو ڳوٺ سومر جاگيراڻي ۾ پراڻي تڪرار تان فائرنگ ۾ ڳوٺاڻو محرم جاگيراڻي مارجي ويو، ٻه ڄڻا زخمي، واقعي بعد ڌرين وچ ۾ ڇڪتاڻ تيز، مقتول جو لاش ۽ زخمي اسپتال منتقل، پوليس جوابدارن جي ڳولا ڪرڻ بدران روايتي ڪاررواين ۾ رڌل. السلام عليڪم ناظرين ٽائيم نيوز سان گڏ آئون آهيان طاهره وزير هيڊلائنز اوهان ڏٺيون تفصيلي خبرون شارٽ بريڪ کان پوء.